کراچی ءَ ترندیں گرمی ءَ چہ جتائیں دمگاں چہ لاش رسگ ءِ رد واتر بندات بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کراچی ءِ جتائیں دمگاں چہ 20 لاش رستگ۔ ریسکیو حکام ءَ گوشتگ کہ بیران بوتگیں مردماں گیشیں کچ نشہ ءِ اثرمند بئیوکانیگ ایں۔ حکام ءِ ردا سئے لاش لیاری ءِ دمگ جان آباد ءَ چہ، جبکہ آئی آئی چندیگڑھ روڈ، کلفٹن، ملیر، قائد آباد ءَ چہ ہم یک یک لاشے رستگ۔ زانگ بہ بیت، محکمہ سندھ ءِ رپورٹ ءِ ردا جون ءَ چہ تنیگت ءَ ہیٹ اسٹروک ءَ چہ بیران بوتگیں مردمانی کچ 51 ءَ سر بوتگ۔ ایشی ءَ ہوار کراچی ءَ 1 جولائی ءَ پد گوستگیں شپ رؤکیں سال ءِ دومی گرم تریں شپ بوتگ۔ کراچی ءِ ترندیں گرمی ءُ حبس ءِ جاور حال برقرار ایں۔ مروچی کراچی ءِ گرمی ءِ درجہ حرارت 37 ءَ رستگ۔ حبس ءُ گوات ءِ نمی ءِ گیشی بوہگ ءَ چہ 46 سینٹی گریڈ محسوس کنگ بوہگ ءَ ایں۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءِ گوات ءِ نمی ءِ تناسب 55 درسد ایں۔ وش نیوز، کراچی، سندھ۔